انہاں دے سردار ہک جیسے ہوون، انہاں دے مزاج ہک جیسے ہوون۔ سائیں فرمیندن، مہر صاحب، کہ ساݙی حقیقت یا اسی ڄاݨنے ہاں یا ساݙا خدا ڄاݨدا۔ اس ڳل نوں ذہن وچ رکھے، پہلی سطر تسی وصول کیتی، وت قصیدہ پڑھݨ دا لطف آسی۔ باجماعت ہو کے ہک صلوات میرے مولا دی ذات تے پہنچ۔ اے نہ آدم نہ یہ آدمی جانتا ہے، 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 نہ آدم نہ یہ۔ بار بار آکھ رہیا، نہ آدم نہ یہ آدمی جانتا ہے۔ ڳل کتنی باکمال کرنا چاہنا، پوری توجہ دے نال، نہ آدم نہ یہ آدمی جانتا ہے، نہ آدم نہ یہ آدمی جانتا ہے، علی کی حقیقت علی جانتا ہے۔ صدقے جاواں، تہاݙے ہتھاں نوں سلام ہے۔ بسم اللہ۔ جیڑھا ٻول سڳدا ٻولو، حیدری، حیدری۔ علی کی حقیقت علی جانتا ہے، نہ آدم نہ یہ آدمی جانتا ہے۔ صلوات محمد و آل محمد ذات۔ اللہم صل علی محمد و آل۔ علی سردار دی پاک اماں حضرت عمران علیہ السلام دی حویلی توں رحمان دے گھر دی طرف ٹری۔ ٹری کیویں؟ مودت دے فرش اتے، آیات دی جھرمٹ وچ، قمت کنزا مخفیا دی چادر دے وچ ولایت دا خزانہ لے کے کعبے دے کول آئے۔ لوگ آہدن کعبے کی دیوار گر گئی، گری نہیں بلکہ وچھ گئی۔ اس دیوار دے اتے میری سیݨ دا قدم آیا، جس دیوار دے اتے انبیاواں دیاں بوسیاں دے نشان موجود ہن۔ میری سیݨ نے کعبے دے فرش اتے پہلا قدم رکھیا۔ کعبے دے فرش نے میری سیݨ دی نعلین دے تلوے دی خوشبو نوں محسوس کر کے اپݨی تعمیل دا مقصد پورا ہوݨ تے اللہ دا شکریہ ادا کیتا۔ اللہ دا شکریہ ادا کر کے کعبے جیڑھی ڳل کیتی، ڳل سݨا رہیا پوری توجہ دے نال۔ کہاں سے ہے آنا، کہاں در بنے گا، کہاں سے ہے آنا، کہاں در بنے گا، کہاں سے ہے آنا، کہاں در بنے گا، جو مالک ہو گھر کا وہی جانتا۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جو مالک ہو گھر کا وہی جانتا ہے علی کی حقیقت علی جان۔ ساݙی ذاکری دے وچ، بسم اللہ مولا۔ اچھا جی، صدقے جاواں۔ ساݙی ذاکری دے وچ ایک لفظ استعمال کیتا جاندا ہے جو فلاں ذاکر نامور ہے، فلاں گمنام ہے۔ اے ونڈ، اے کلاسیفیکیشن تہاݙی ساݙی، اللہ ڄاݨے سائیاں دی نگاہ چ وݙا کیڑھا ہے۔ اے ڳل ہے نا جی؟ نامور او ہے جس نوں زمانہ ڄاݨدا ہے، گمنام او جس نوں شودے نوں اپݨی ڳلی چ کوئی نہیں ڄاݨدا۔ اے ناموری اور گمنامی تہاݙے ذہن چ آ ڳئی۔ آؤ میں ݙساں حسین سردار دے زوار دا مقام کتنا بلند ہے۔ جیڑھے زوار ٻیٹھے ہو ذرا سر چاویا جی۔ نجف کا جو زائر ہے گمنام کب ہے، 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 اسے کم سے کم ہر نبی جانتا۔ صدقے جاواں، صدقے جاواں، جیڑھے سمجھ کے ٻول رہے ہو بھائی، سلام ہے۔ اسے کم سے کم ہر نبی جانتا ہے علی کی حقیقت علی جان۔ صدقے جاواں۔ اسی آل محمد دے دشمناں تے لعنت کردے ہاں۔ اے محبت دیاں تقاضیاں تے پورا آ کے کردے ہاں۔ سائیں فرمیندن، دوست کا دوست آپ کا دوست، دوست کا دشمن آپ کا دشمن۔ اے تبرا بہت بڑی عبادت ہے، کوتاہی نہ کریا کرو۔ آؤ میں ݙساں، اس تبرے دا صلہ کتنا وݙا ہے، پوری توجہ دے نال۔ جو کرتا ہے حیدر کے دشمن پہ لعنت، جو کرتا ہے حیدر کے دشمن دشمن پہ لعنت جو کرتا ہے حیدر کے دشمن پہ لعنت، خدا بس اسے متقی جانتا ہے۔ علی کی حقیقت علی جان۔ او میں سطر ہکو ہی پڑھݨی تے میں ٹر ڄاݨا ہے، میرا ڈھیر سارا سفر ہے۔ بھائی دا حکم ہے اور حکم دی تعمیل واسطے آ ڳئے ڈھیر سارا سفر کر کے۔ ہک سطر پڑھنا جی۔ بھائی جان، ہر بندہ جنت دی لالچ وچ عبادت کردا ہے۔ جنت کہیں ڄاݨے؟ جنت میں جنت کے حقدار جائیں گے، قسم علی کی، علی کے حبدار جائیں گے۔ ہائے ہائے ہائے۔ درِ جنت پہ کھڑی کہتی ہیں، یا سیدہ، جنت میں میرے لال کے عزادار جائیں گے۔ جتنے حسین سردار دے ماتمی بیٹھے ہو، میں ݙسݨا چاہنا جنت کہیں ڄاݨے، پوری توجہ دے نال۔ ہے جس سے گزر کے جناں تک پہنچنا ہے، جس سے گزر کے جناں تک پہنچنا ہے، جس سے گزر کے جناں تک پہنچنا، وہ رستہ فقط ماتمی جانتا ہے۔ علی کی حقیقت علی جان۔ صدقے جاواں۔ اچھا، تسی بڑی سوہݨی داد دے رہے ہو، بڑی سوہݨی دعا دے رہے ہو۔ جیڑھے عزادار، آخری سطر، اور میں منبر چھوڑ رہیا، جیڑھے عزادار ہجے بھی چپ بیٹھن اور کسے خیال وچ بیٹھن، میں سطر ایسی سݨاواں، بے ساختہ لباں دے اتے علی علی آ جاوے۔ بھائی جان، مہر صاحب، میرے مولا دے اسم دے ڈھیر سارے معجزات نے، رزق بھی ملدا ہے، اولاد بھی ملدی ہے، دکھ بھی ٹلدے نے۔ آؤ، دو سطراں دے وچ مولا دے اسم دا ایک معجزہ سݨا رہیا، پوری توجہ دے نال۔ لہو پاک کس کا ہے، ناپاک کس کا، لہو پاک کس کا ہے، ناپاک کس کا، لہو پاک کس کا ہے، ناپاک کس کا، یہ سب نعرۂ حیدری جانتا۔ مخدوم سید فخر امام گیلانی صاحب کے بھانجے سید وجاہت گیلانی صاحب کو مولا کائنات مکمل شفائے کلی عطا فرمائے۔ حاضرین مجلس میں اگر کوئی مریض ہے تو مولا شفا یابی عطا فرمائے۔ حاضرین میں اگر کوئی بے روزگار ہے تو مولا بآسانی روزگار عطا فرمائے۔ بلا تاخیر انتہائی واجب الاحترام۔